بل لقب دور منی عابد آل علی دے. آغا بی بی سغاد علی اولاد کی ٹولو نہ عبادت گزارا ورمن دے. کسا دوستان عزیز مقام غور و فکر دے. کم کور کے علی غند عابد موجود ہوئی، کم کور کے حسن و حسین غند امامان عابدان زاہدان موجود ہوئی، کم کور کے دا عابدان و زینت دا ساجدین و فخر زین العابدین موجود ہوئی، کم کور کے امام باقر العلوم موجود ہوئی. غص کور کے عابد لقب مندل آسان کار نہ دے. سا خیال مدے دوستان سا عبادت لکہ مو عبادت وکو کا عبادت باندے فخر کو مانند دسش پارونا کا. اور آل محمد آغا ہستیانی دیغا عبادت باندے فخر نہ کئی، عبادت غو باندے فخر کئی. الفاظ بدل کم کشران شاید بوئی نشو. مو مسلح باندے وداری کو عبادت اللہ وکو سجدہ وکو، مو مسلح باندے فخر گو، مادی مسلح باندے نمونج کرے دے. اور کلا کم مسلح جائے عبادت جائے نماز باندے چیتا معصوم امام زین العابدین ولاڑوی امام فخر نہ دے کرے، غی مسلح فخر کرے دے ما سینے باندے امام ولاڑ دے. غصے عابدانوں پا درمیان عابدہ لقب زان سر خاص کول آسان کار نہ دے. وجہ داد دوستانو دا اندی زین العابدین مولا فرمائش درتا تیر کو صدا لقب دما گرانی ترور تا ملاو زکا شو نورو عابدانو منزونا. اللہ اکبر احترام الفاظ سرب ادا کن زرد آزار نشی. نورو عابدانو پا قرار منزونا کڑی دی دما ترور کلبلانا شاما پورے. اللہ اکبر. زین العابدین مولا دیئی چا آغی سخت سرگردان شپین واخلا د شام خرابے پورے واجب منزونا خپریک داوا مستحب منزون سے قضا ورنانا دے غاد ما عابد آل علی ترور دے. اخلے آسانا دے دوستان. آغا حیانا کا بی بی، آغا حیادارا بی بی. کسا دوستانو زد بی بی زندگانی در تا تیرام اور تا بارش والی سترگی دا وکسا نمناک کی دی جاڑا در اگلی زد بوئے گا دا تا زڑ دے سلگا جاڑا وکی بی بی تا دا اوخیو نظرانا پیش کے مسائب دو جملوں نوڑان دے دا خبرہ در تا تیرا کم. دا بی بی شہادت صرف گریا کنا نہ دے سو جاڑا اور باندے وشی. دا بی بی دنیا تا رتلل ولادتاں واللہ مسائبو ناکام نو. دا بی بی دنیا تا رتلو باندے پیغمبر جڑی دلے دے، علی مولا جڑی دلے دے.